ہمو قوم آک کہ ہرا سیاسی طور پر محکم و مضبوط ءُ، معاشی طور پر محکم و مضبوط ءُ، سماجی طور پر محکم و مضبوط ءُ، اوفتا زبان بھی مضبوط ءُ۔ نن کہ ارے ہمو کل ءِ گیرام کرینن، ہرا کہ زبان ءِ، ہرا کہ قوم ءِ مونی دننگ کہ اسہ بھاز اہم عنصر ءُ۔ بھاز ضروری ءِ کہ نن حقیقت آتے ہرن، حقیقت آتے سمجھن اور حقیقت آتا مطابق ہی نن تینا عمل ءِ، تینا گام ءِ ہرفسا کین۔ تو ہچو وجہ اس نظر بفک کہ نن تینا منزل آ سر مننگ کپن۔ اینو نن صرف اگر دا سیمینار ءِ ہرن کہ دا چار بندغ کہ داڑے مچ ءُ، دا اسہ درد اس ایسنو، دا اسہ است خواہی اس ایسنو، دا اسہ خلوص اس ایسنو، دا اسہ سچائی اس ایسنو۔ اور ہراڑے کہ سچائی اٹ اسہ منزل نا کنڈ آ چار بندغ آک راہی مریرہ، اوڑے اللہ نا کمک بھی مریک اور اوڑے او منزل کبھی انسان آ مر مننگ کپک۔ اینو 30 سال اگر دا 30میکو انتے ہرن نن تو 30 سال ءِ بھی اگر نن شمار کین تو 30 سال قوم آتا زندگی ٹی بھاز چنکو عرصہ سے۔ اور 30 سال مست ئنا اگر نن تینا زبان ءِ اور ادب ءِ ہرن، اینو ہرن تو ننا است بھاز بڑزا مریک، الحمدللہ کہ نن ترقی بھاز کرینن۔ لیکن دا تو اوار اوار دا بھی تو سچ اسے کہ ہرا تیزی اٹ ننا گام ہنانے، زمانہ نا گام چار ہموخہ تیزی اٹ ہنانے۔ اور ننے جبکہ تینا گام ہشت ہموخس تیزی it the خاطر ہرفوئی مسکہ کہ نن مالو بھاز پد سلیسن۔ لیکن دانا باوجود بھی الحمدللہ فکر نا ہیت اس افک، امر نن کانہ، جوان کانہ، لیکن ہندادے کہ گام سست ءِ، گام ءِ تیز کروئی ءِ۔ سکندر صاحب، او دا براہوئی ٹی وی نا کہ اعلان ءِ کرینے، ای تو پاوہ کہ ننا اخس برانچ اریر، دا کل اسہ اسہ ذمہ داری اف کہ the channel ءِ کامیاب کننگ کہ خضدار انت کرو، نوشکی انت کرو، مجید آباد انت کرو، کوئٹہ انت کرو، دا ہندنو ترقی نا اسہ دروازہ سے کہ ہرانا کلف ءِ سکندر صاحب ملانے کہ دا دروازہ اگر نن مچ چک خلین تہٹی ہرن کوکڑ کشین، یقین چاس ننے براہوئی نا سروائیول بھی نظر برو، خوشحالی ترقی بھی نظر برو، اور براہوئی قوم آتے ٹی تسلیم کروکو اسہ زبان اس بھی نظر برو۔ انشاءاللہ۔ شرط ہندادے کہ قدرت ہرا ننے افعال و گشاد ءِ تسنے، قلم نا ہرا قوت اینو ننا دوٹی ءِ، نن تینا ہمو لفظ آتے پھیرین اگر ہتین براہوئی زبان نا ترقی کے، اور سکندر صاحب ءِ پان کہ نا چینل اور ننا خدمت، نا چینل ننا تخلیق، نا چینل ننا پروڈکشن، تو دا تو اوار اوار ننا کہ مسہ چار رسالہ غاکو ہرافتا کہ ذکر مس، دافتے بھی نن مچہ صبر can, contribution can. کنا خیال پائک کہ دہنو ہچو مسئلہ اس افک کہ ننا زبان ترقی کپ۔ سر دست دا ہمو لوز آکو کہ ہرافتے ہر بندغ کننگ کیک تا۔ اور نن اگر ہنداکا ہی تینا بسم اللہ ءِ کین تو کنا خیال پائے مستی الحمدللہ نن تو مغز بھی ارے، نن تو لکھوکو قوت بھی اریر، نن تو دنیا نا قدیم انگا زبان ارے، نن تو تخلیق نا مواد ارے، نن تو تہذیب نا، نن تو قصہ کہانی تا اسہ مڈی اس ارے۔ دافتے کل ءِ اگر نن منظر عام آ ہتین تا، مون آ ہتین تا دنیا نا، تینا ہندا اخس کہ ننا اخبار اریر، ننا رسالہ آک اریر یا دا ننا میڈیم اریر، صرف دافتا ذریعہ ٹی دنیا ٹی نن پان کہ نن دیرن تو پگہ کس ننے آ ہرفوف کہ نم دیررے، بلکہ او پارو فلانی دادے خنسہ دا دیرے۔ اور او وخت مر افک۔ بھاز محنت۔